مون کي توهان ووٽ ڏيو، مان توهان کي گهر ويٺي پئسا پهچائيندس. وڏيري، اسان توکان پنون ڪونه ٿا، ٻي ڪا پاليسي ٻڌاء. مان توهان کي تيل به سستو ڪري ڏيندس. وڏيري، تيل سستو ڪرڻ تنهنجي ته ڇا تنهنجي وڏن جي به وس ۾ نه آهي. تون اهو ٻڌاء غريبن جي لاء ڇا ڪندينء؟ مان غريبن جي لاء اسڪول ٺهرائيندس. اسڪول ته ٺهيل آهن وڏيري، پر انهن ۾ ڇوڪريون نه توهان جون ٻڪريون پڙهنديون. پوء تون ئي ٻڌاء اسان کي ڇا ڪرڻ گهرجي؟ غريب گهري ٿو روزگار، غريب توهان کان پنڻ ڪو ٿو اچي. روزگار؟ روزگار اسان ڪيئن ٿا ڏئي سگهون؟ ڇو؟ دنيا ۾ ڪم کٽي آهن ڇا؟ سنڌ جي ننڍي وڏي ڳوٺ ۾ فيڪٽريون لڳايو ته ماڻهو خوشحال ٿي ويندا ۽ توهان کي فائدو ٿيندو. اسان جو فائدو؟ اهو ڪيئن ٿيندو؟ پنهنجي فائدي جو ٻڌي گگ گهڙي آئي اي وڏيري. فائدي کان سوا ڪير ٿو هلي سگهي؟ تون به ته هينئر فائدا پئي گهرين نه. عقل ته ايترو به ڪونه ٿئي. هلين هئين وونٽ وٺڻ.